نبات ميديا. نبات ميديا. نبات ميديا. نبات ميديا. نبات ميديا. سلام تخاتلتي نبات ميديا كما يكنيهم كما يالهم أبا زلزلهم سلامنت عنان نعاهم يكون نابلنا لما عاتون كم تلمت استفلالية حصة زلهم مدبات كلنا تدميغن شير لايك سبسكرايب ناقبرنا نزي يوتيوب channel بمعباي كل زكالنا كنقبر تجيبنا دقاقيمنا نتوع بغدان بار نابتلومي أدالينا يزلنا مدب كنبلنا سناي مكتتال كمزي أبس اللي نريو زلنا مالتيو حجون كالي ولدو سنة طبباويت بموت تفلي الله أب إيرترا بطبعاً تحتنا أن لو هاتان تلله مغللتن حانتي كاب أبالات خاتاتاليت سيتكوم موعالتي زغنت نستي سنة طبباويت ديانا محاري ويدما ريمنا أب مبل عسران 4 عامت عدمية تمالي علت 10 ورعي 6 كلتشحن عسران 5 أب آقا وقحتا أب موكسي حكمنا أوروتا تسويا لومي علت 10 حادة 6 كلتشحن عسران 5 لكع ساعة 4 دحر قطر دما أب مقابر حربنياتات بكب زبل معرق فتوتان سدرابيتان كلهم ناي سنة طبب مسارحتان أبز ترخبلو أقاتامي سنة سرحات كبرا تفتسيم له كخون زيت دليو أمو جنكا كتطرفو عقم زيبلكا مسو كونكا نقولو كم فؤاد كايلكا كتقبلو تجدد منغست السمايات يوارسكي دينو الله نبلنايا تفلياتنا مرير جنكا نقبلو نزل عالم وعالم أبتا سمياويت منغستو يعقوبا أبالات مواعلتي سلازي كمزي نوريو زلنا نزا أزيا بلستي ولدو سنة طبباويت منغس السماي يوارسا نقولهم فتوتان مسارحتان سدرابيتان دما صنعات يهابكم كنبل نفتو كال تخاتاتلتي نبات ميديا أول سعيد حجون عب مبل شات شاي زور نايت زغربو زلو زور سلام أب تجراي كنيو تمليسلو كم زنريو دلنا دما بوستر تتكيعلو صمدو شدشته بسرات سلام بزبلار استمالتيو أبزي كربا معالتا دما أب هدمونا تي في كالاحيو أول سعيد زصرح زلو سراح بتعمي أزيو زنات أب منغو هزبتات إيرتران تجراين كومون هزبتات زوبانا استفلاليون سلام زدلي حيلتات زغورو دلو صعري ويدما زغورو دلو سراح بمتحبار حزبن منغستن إيرترا كنادن كمسكنن زغبو سبيب سلازي حجون أب قربا معالتات تجراي كني كل نجار ودادي دوب تغبيتو سلام كوينو متيالو خبلنا له بسلام متا أب زمت دلو قربا معالتات أزيو دس زبل زحقوس بسرات ما علنا تخاتتلتي نبات مديا كمزي أبس إلتري وزلهم تنبل مبل 34 عامت ناسنة إيرترا أب أنبسة قلبا هزبن سراويتن مستدارو زالان بسان كبابيان أب علت حادة ورح شدشته كلتا شحن 15 بحنساب حبيرهم وعيلهم نيرهم نعوز ملكت حصر زبالة فيديو مالنا نباهم كنبولينا سناي مكتتال
أنا سلام نفتو يلا سلام نفتو زخبركم أزستن أولاتن سراويت زخبركم حزب كلهم هذا بحفشة حزبي زلام مسان كوام كاب في الله زخبركم حزبي أم بستقلها لومي سأكيبنا لنا معتي باقات أمي مبساسان 4 عمت ناس الناس إرترا بانتخوني بقدواي برجيت كفل سراويت 10 شوعة تدالو جبيجا بانتخوني لومي قندر حاجوسي تدرب حاجوس زبلو يدخل لك زين نقبلو الناس مننا نو خبرهم كله يتخالايك المجمريا جزيه زنبرنا سكفتات نايصلي تقنتيتو كنتي زبطات احوات زبطات كلهم هرانن بستغلبان بحبار كوعل كله كابز عب حقوس كابز عب حقوسنا مغلاص كابز نو درجه بحنا زنا حقوس عب ነገር የለም ስለዚህ ኩራት ተጋጅና ኩራት ህዝብ كلهم هذا እንኳን አብዳሃን መጻሁም ነዝዝ ፈጠረ መንግስት ኤርትራ ነዝና ክልቲ ሕዋት ህዝብታት ምትሕቋፍ ዝፈጠረ መንግስት ኤርትራ ክብሪ ይሰማዓዮ ነዘ ተሓወሩ ዝምልከቱ አካላቱን ክብርን ምስጋናን ይምጻሐዩ ስለዚህ ከምዚ ክንሰማዓነ ከነከታተሎን ዘጸናሕና ተኸታተልቲ ነባት ሚድያ ብጣዕሚ ኣዝዩ ዘሐጉስ ደስ ዘብል ህዝብታት ኤርትራን ትግራይን ከምዚሎም ሓቢሮም ኣብ ሓደ ማኣዲ ኣብ ሓደ ዳስ ሓቢሮም ክስሕቁን ክጻወቱን ክትርኢ ከለኻ ካብዚ ዝዓቢ ጸጋ የለን ካብዚ ዝዓቢ ደስ ዝብል ነገር ድማ የለን እቲ መስርሕ ድማ ገና ክቕጽል እዩ ኩናት ዝበሃል የለን ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ትግራይን ከምኡውን ምስ ህዝቢ ኢትዮጵያ ይኹን ምስ ካልእ ሃገራት ይኹን ህዝብታት ህዝቢ ኤርትራ ኩናት ኣየድልዮን እዩ ኩሉ ግዜ ንሰላም ዝሰርሕ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚኣ ብጣዕሚ ደስ ትብል መደብያ ኣብ ዕለት 1 ወርሒ 6 ከምዚ ዝረኣኹሞ ህዝብታት ኤርትራን ትግራይን ኣብ ሓደ ሓቢሮም ብምውዓሎም እቲ መስርሕ ድማ ገና ክቕጽል እዩ ሙሉእ ሰላም ድማ ክኸውን እዩ ከምታ ቀዲምና ድራናዮ ድማ ኣብ ወልሲዒድ ካብዚ ዝዓቢ ብስራት እውን ሒዝልና ክመጽ እዩ ኣብ ሻድሻይ ክፋል ኣብ ቀረባ መዓልታት ከዓ ኩላህና ሓቢርና ብሃንቀውታ ንጽበዮ ኣለና ናብቲ ካልእ መደብ ምስ እናሓልፍ ተኸታተልቲ ነባት ሚድያ ተመዛበልቲ ናይ ትግራይ ህዝቢ ትግራይ ኣብ ቴንዳታት ተመዛቢሉ ኣብ ፍቆዶ በረኻታት ተፋሒሉ እዩ ዘሎ ስለዚ ሕጂ እውን ንሓምሻይ ግዜ ናብ ናይ ክረምቲ ኣይነኣቱን ኢና ናብቲ ግዝኣታዊ መሬትና ምለሶና ናብ መረበትና ምለሶና ይኣኽለና እናበሉ ሰላማዊ ሰልፊ ክገብሩ ውዒሎም ነይሮም ንዑ ዝምልከት ሕፅር ዝበለ ሓበሬታ ድማ ኣለና ሓቢርና ንከታተሎ ሓድነት ትግራይ ግዝኣታዊ ሓድነት ትግራይ ይከበር ሽርሕን ተንኮልን ያክል መሰልን ድሕንነትን استمزابل اسمنا يكبر بزعتوي حدنة تجراي لابسنا ورا ونملس بزاوم محدار تجراي أجندها بداي تمزابلتي يهون كاب حزب زعبي يلن عب شدة زل حزبنا يملس هجلزنا حارة موسى منجست فيدرال وعن بريتوريا كتكبير بتبكي مسوع عوشتن عبدكن زلها تقراوين
ፈታዊ ትግራዋይ ህዝብና ዝተመዛበለ ህዝብና ናብ ቤቱ ክምለስ ጸቕጢ ፍጠር ጸቕጢ ፍጠር ጸቕጢ ፍጠር ነዛ ቪድዮ እዚኣ መጀመርያ ናባኹም ከብላ ይግበርክ ኣይገበርኩን ኣነ ሳብስክራይብ ክዛረብ ሰሚዐ መጻእ ኣለኹ بقدم يعطيني يعلي لك يعلي لنا انك قرنيت مالك سألنا 3 معات انا ردا حجي بتحنت موبايلاتي بتحنت موبايل سلالات فيسبوك اوكي حجي انت ياخذ لك هذا ليه هذا نجر نزو مسرع اخوه حدا امريكايو بريزيدنت ناي غيزياو بريزيدنت ناي ايرترا تمريطو بساتهم بعلم زمول وزلو مخانو ترغاغي سي اي اي 5000 ورحي ان ورحي كم دهبو سولو ميديا ديمصي ونيرو 5000 اجي نزي ممصاقا ازيا كباديا ازيا خباديا مخنياتو اتوم نኤርትራ ن80 ዓመት ዝተጻብኡዋ ኮፍ ደበል ወሰብ ንስኻኸቶም ጽኦ አዚ ከቢድ ቅይሮ ይኮን ከናንጽኻዮ መቃልሕ ጌርካሉ ለኻ አድቨርታይዝመንት ጌርካሉ ለኻ ጽይቅታት ክስዕብዎ ደሊ ንሓልዮም ክስዕብዎ ንዓኻ አዚ አድቨርታይዝ ካባኻ ድሊ ይኮነን አሜሪካ بعبايا تحجز ولا لا دمو زخفلو دلو بحال دلو ስለዚህ እዚ አዚ ከቢድ ሕቶ እዩ አይትጋገ ኣብዚ ከነ ቃልዑ ንድሕር ከማተ ተባሂላ ስለዳ ሶሪ ስለዳታ ከማተ ባህልላስ በዛ ናይ ፕራይቬት ስለዳ ሙር ዝኽንሪዮ ኖ ማዕበል ክነግረካ አድቨርታይዝመንት ሕጂ ምቅላሕ ጥራይ ደይኮነ አድቨርታይዝመንት ንሓደ ሰብ ዋላ ፀይቅ እንዳገበረ አርኢኻዮ ኣብ ህዝቢ እንድሕር ኣቕሪብካዮ ፕላትፎርም ፕላትፎርም ሓደ ስቴጅ እንድሕር ሂብካዮ ኦሮማይ ነትናቱ መልእኽቲ ድሕልፈሉ መንገዲ ገፁ ዋላ ዝረአየሉ መንገዲ እንድሕር ዕድል ሂብካዮ ንዕኡ ትሕግዞ ኣለኻ ማለት እዩ እዚ ከዓኒ ኣዝዩ ሓደገኛ ነገር ሂብካዮ ዕድል 230 ሺሕ በፂሕካ ኣለኻ ሕጂ ብፍላይ ካብዛ ናይ ፅምዶ ካብቲ ጅምር 2015 ነራ ሪአያ እንደገና 18000 ስለምንታይ ሰብ ይውስኻሉ ንዓይ ገርመን ኣሎ ግን ድሓንስ ይወስኽ ኢስ ኦኬ ድሓንሱ ሕጂ ይገበርካ ሶሪ እንታሁን ካዳ ሳብስክራይብ ይገበርካ ኣይገበርኩን ኣነ ሳብስክራይብ ክዛረብ ሰሚዐ መጻእ ኣለኹ ኣነ ወድግራ ያዚ ገሊኦም ይብለንዲ ምን ሳብስክራይብ ገይሩ መን ኣይገበረ ሲሪ ይበዚ it's very shame ገሊኦም ሲ ብጣዕሚ ኢኻ ትሓዝን ማለት እዩ ሕጂ ናትካ እንታይ ክሸጥልካ ላምቶም ዘለካ ሓሳብካ ሕጂ ሳብስክራይብ ስለ ዘይገበረ ኣውሪድዎ ወይ ገለ ዘይኮና ክንዛረብ ምክንያቱ ንዕኡ ዘይድግፍ ሰብ እንድሕር ኮይኑ ከም ዘውርዶ ኣንፃር ናቱ ሓሳብ ዝኸይድ እንድሕር ኮይኑ ኣብቲ ሜድያ ከምዚ የቕርቦም እቲ ናይ ህዝቢ ዝበሃል ሜድያ ድማ ፋሽኑ ወዲቑ ስለዝኾነ ናዊ ኮናን ክንዛረብ ደሊና ዘለና ከምዚ ክንሰምዖን ክንከታተሎን ዝፀናሕና እዛ ሓውና እንታይ ይቕብል ፀኒሑ ነዚ ገብረ ባዱራይ ዝበሃል ማለት እዩ ነዚ ኣብ ስእሊ ትሪእዎ ዘለኹም መንግስቲ ኣሜሪካ ወይ ድማ ብሲአይኤ ከም ዝምወል ኣንፃር መንግስቲ ኤርትራ ድማ ዝኾነ ይኹን ስራሓት ንክገብር ሓላፍነት ዝተዋህቦ ሰብ ምዃኑ እዚ ሓውና ክገልፆ ፀኒሑ ብዝያዳ ድማ ባዕሉ ዝተዛረቦ መን ከም ዝለኣኾ ስለምንታይ ናብ ኣዲስ ኣበባ ይመላለስ ከም ዘሎ ባዕሉ ኢንተርቪው ዝገበሮ ነይሩ ኣብ ኣዲስ ኣበባ ከይዱ ንዑ ናባኹም ከነብሎ ኢና ብዝያዳ መን ምዃኑ ባዕሉ መንነቱ ይገልፅ ስለ ዘሎ አስመራ ተወልጄ ያደግኩ ኤርትራዊ ነኝ። አሁን እርስዎ እዚህ አዲስ አበባ የተገኙ ከጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ አስተዳደር ጋር ወይም ከኢትዮጵያ መንግስት ጋር ለመስራት ነው። እስካሁንስ የጀመራችሁት ግንኙነት አለ? ምንስ ሊፈጽሙ ነው አሁን እዚህ አዲስ አበባ የመጡት? መቼስ ሁሉም የምናገረው ሌላው የሚሰማው ሰውም አለ። ለዛ የሚፈልገው ህዝብ ብቻ ሳይሆን ሌላ ጆሮ አጠገባችን አለ ማለት ነው። ስለዚህ በጠቅላላ ወይም ደግሞ ኢንጀነራል አው አንዳንድ ግንኙነት ገና እዚህ ሀገር ሳልመጣም በዛ የነበርኩበት ሀገር ይህንን ጀማምረን ነበር። ከኢትዮጵያ መንግስት ጋር ማለት ነው። ትልቅ ያለበት ሰፈር ሳይሆን በጥብጥብ ጁኒየር ወይም ደግሞ ሚድ ሳይዝ ጀማምረናል። ከዛ በኋላ የኔ መምጣት እዚህ ግዴታ ሆነ ማለት ነው። ጸጥታው ሰላም እስከሆነ ድረስ ወይና ከዚህ የሚበልጥና የሚተልቅ ስራ የለንም። ስለዚህ ለዛ ዘንድ ብለን እዚህ መተናል። ሌላ ቬሪ ኢምፖርታንት ነገር ደግሞ
ከአሜሪካ መንግስት ጋር ብዙ ስራ እንሰራለን። አሁን እዛ ስቴት ዲፓርትመንት ኦፍ ጃስቲስ ብቻ ሳይሆን እስከ አፕቱ ናሽናል ሴኩሪቲ ካውንስል እዛም በደንብ አውቀውናል። ስለዚህ ማናገኛቸው የባለስልጣኖቹ የሉም። አዲስ አበባ حراي مبار تخاطاتلتي نبات ميديا كمزي كنسمعن كنكاتاتلون زصنحنايو مس منግስት ኢትዮጵያ ብዙሕ ርክብ አይነበረናን ኣብ መጀመርያ ይዝብል ዘሎ ግን ኣብ እቲ ጉባኤ ዝተገብረሉ ግዜ ግን ናብቲ ጉባኤ ንምስታፍ ምስ መንግስት ኢትዮጵያ ንምትሕብባር ናብ ኣዲስ ኣበባ ከም ዝመፀ እዩ ሓቢሩ እዚ ጥራይ ዘይኮነውን ኣብ ኣሜሪካ مس لعلوت سبب سلطان منجست أمريكا يكون مس CIA يكون كم زسرعون بعلو أبزي حبيرو لمالتي وأبزي انترفيو سلازي زحونا عقديمو غزاربوت أنا هذا ما بسلياتات ناي أمريكا زمول ورحاول مكسب $5,000 زغفل سب أنصار حزب منجستن إيرترا نخسرح جزاوي منجست إيرترا يلوم أتميقهم زصدر وسب مخانو كل سب كبر حلو نمبالينا نابزي أمسينا يزلنا تخطتلتي نبات ميديا حراي بار تخاطاتلتي نبات ميديا نلومي عدالينا زنبرنا مدبات نزي استخاطاتلكمو يمثل نيرو أب كتصالي بخالي فلي زبالة مدبات كساب نراقب أب زلزل لكمو سلامنت عنان نعاقم يخد نبات ميديا